کھیل قوم تتی چلاں باچو چنیل اچم کلامی اگیلا دو یاران آشوار آکا نام میٹھا تے آکا نام گسیٹا آشو میٹھا بار ایماندار تے قابل آش تے گسیٹا ای بار گیان گینکاب تے اوران آش میٹھا تانی سباق مناش تے گسیٹا ای چیک میں کرانش اچھاٹ ام دوا یاران دا دیا وطن پر گیا تتھیما باچیں حکومت چھوریش خلق فیصلہ کیشوں ایچاٹ لیشتلی باچو گیشی تو ما عباس فرد شروع ارو ایچو کساں تھوسر باٹھتے سا باچو ہو اتھاں باس جو گنکاب گسیٹاں تھوسر باش سا اتنا باچو ہو اتشی وقت بعد بردم چیک تے گنکے بھی بار تیزیت اتن میں تنگ دستیا شروع این باچاں یار میٹھا ارو چو تانی یار گسیٹا باچا ما تپوس کرما انتا اتنے حالات خراب کیت ایچو گسیٹاں دربار کے گا تاس کیا رو یار باچو ہو مٹو ما تپوس آمونے کراند پر این منا تے اتن میں این کیا حالات گیت گسیٹا ارو یارو ان میں غلطی مینا این خلقیاں غلطی این خلق ما اجاں رب ناراض آش نتے باز یا چھانت وسر کان بیانش تکمو تساں یار ارو این جولاگ سیچ کھیل قوم تتی چلاں باچو